جی درہبات، مروچی دومی رندے محصول۔ یک رندے صحبت چتگ۔ عثمان کاکڑ ءَ من سہریں سلام پیش کناں۔ پہ ہر مردمے، انسانے کہ انسانیت، جمہوریت، راج، گریب و مزدور و بزگانی گپ جن، منی سہریں سلام گوشاں۔ آ کہ آئی تنخواہ پنچ شش برابر ءَ چہ عام مردم ءَ گیشتر انت، بلے ہنگت آئی زرد نہ منیت کہ آ اصلی گپاں مجنت۔ اے کجام جاگہ بہ بیت؟ من آئی ءَ سہریں سلام پیش کناں۔ او ہر کسی کارے نہ انت۔